Muhammedun Kale Muhammedun Kale Muhammedun Hadi. Kale istimal kiriye di ciyê yekulu. Yekulu belê. Yani yekulu Muhammed. Ev istimala madî û mudari'ê di ciyê hev de ev ya pirre kalê. Belê. İstimala madî û mudari'ê di ciyê hev de kalê min. Ev ya hanê pirkî pirre kalê. Belê. Tamam? Belê. Di vir de îstîare heye. Îstîara tebeî. Îstîara tebeîye. Tebeîye. Çêbû? Belê. Bi çawa? Teşbîha qewla musteqbelê da kiriye bi wê qewla di madî da. Qewl. Belê. Masder. Tebea masder. Teşbîha wê qewla tê ku mana masderê. Belê. Kiriye bi wê qewla ku di madî da. Qewla madî qewl. Belê. Ji qewla musteqbel re îstîare kiriye. Belê. Tebea. Na vê tebea nasiye. Belê. Bi tebea viya a qewlê qale ji yeqûlû re kir. Belê. Hê bi tebea. Erê. Elhamdülillah. Berê bigên avê sola xwe datê. Te fehm kir ne? Belê. Fehm. Demek qale di ciyê yeqûlû de hatiye îstimal kir. Belê. Demek ki tê de îstîara muserreha tebeîye heye kalê. İnşallah çêbû? Belê. Me teşbîha qewla di musteqbel de di muheqequl husûl de Belê. kiriye bi wê qewla madî di husûlê de Belê. her wekî hasil bûbe ew jî çêbûbe jî wekî me qewla madî ji qewla mudari'e re musteqbel re îstîare kir Belê. bi tebea wê he Naqale. Ha aqale jî yeqûlû re îstîare bu îstîara muserreha tebea ewel muserreha Belê. Belê. Tê qewlê bi tiş qewlê re Belê. ew îstîara muserreha Muserreha. Tahqiq. tebea Belê. îstîara muserreha Tebeî. tebea Belê. Xasa xweş. Belê. Xweş bûne? Belê. Sos. Belê. Tê qale da mir de tê ra çikî tun. Ez ê tişkî dijî bêjim. Qale got. Belê. Pîra mîr zane got. Qale. Tê mutealleqê bismîh. Belê. Me bo eqre'ûye ne? Belê. Belê. Eqre'û ne ji bo mutekellim ye. Belê. Belê. Ana te got qale ne? Belê. Çûn ma. Herê ka. Belê. Ev çûndina Mutekellim. madî vê mutekellimê bal Belê. muxatabê bal mutekellim. Belê. Herê Belê. ya bal ghaibê var. Çi jê bibêjin? İltifat. İttifak. Ya bê çi? İttifak. İltifat de hem li ser mezhebê cumhurê hem li ser mezhebê sekkakî. Belê. Allahu Ekber şermê diye. Tamam. Belê. İltifat de hem li ser mezhebê cumhurê Belê. hem li ser mezhebê Sekkakî. sekkakî. Çima hûn got mezhebê wan? Çünkü ê cumhurê gerek ji muqabilê herî muqabil. Belê. Karşı tarafa geçmen lazım. Belê. Lê li cem sekkakî çi mukabilden mukabile Çizime. çi jî ji qale ilel qale. Belê. İlâ qale. Çi jî yeqûlû bad yeqûlû. Ya Belê. cibadî jî. Cem sekkatî herî bal madî ew cem û jê tê gotin dîsa. İltifat. Fakat wek cumhurê yani. بله. Yek manakî xweşik jê re heye. بله. بله. Yani ew ji muhassinatê bediî. بله. Aksesuarê أقصى. kelimaya cümle. بله. Tamam baba. Demek kale da bir şey bu ne var? بله. بله. Yek jê istiare, بله. musarraha, تبعية. tebaiyye, یک جی التفات. يجي yek التفات. jê iltifat. بله. Eğer bu taalluk edilse هو رجل بله. اقرأوا. بله. بله. İnşallah şey. بله. هيجا محمد قال محمد صلى الله عليه وسلم طبعا من درجة مطلوبة اگر أؤلفوا تأليفي ما التفات المذهب الجمهوري بله. اگر نبغى تشكي مقدم لك ها بله. ديسا مازال السكاكي ديسا بله. ديسا التفات. آه. چما نگو قلتو همش قال در ناي اس سي نگو قلتو بله. أقول هي بتكلم بله. بله. جبو رواج الرياضي بله. بينا رياضي بله. جبينا رياي. رياضي بله. لا فخست جي يكي نحو زر بله. وقال بله. قفت بله. تمام بله. قال محمد هو ابن مالك إيه قال فعل فعل. بله. أولا قول. بله. محمد فعلناه بله. مفعول قولي مقول قولي شيء أحمد. أحمد أحمد. أفجل بله. بله. إيه مقول قولي قرن جملة. جملة بله. أنجح ماذا؟ بله. قال كل نفس اشتي ورقة يعني بله. قال مع ذكر تمام بله. بله. أول شافي تمام مفردته. بله. لكل سنة قولي به حتى سنة قالت شبه جملة به. مقولي قالت جملة به قال الجملة هو ابن مالكين أبيات جملة معترضية بله. ما بين قولي ومقول معقول. مقول ده مفعول مفعول. بله. شو طيب من شو قالت بين بله. يوصل مفعول مقول يكفي يعني. بله. بله. قال محمد قلت يا حضرتي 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 محمد محمد قلت يا كي يا محمد وهو الشيخ الإمام شيخ الذي شاخ يشيخ شيخ بله. شاخ يشيخ شيخ. أصله شيخ شيخ مصدر شاخ أصلي بله. أصلي أصلي لغة بله. بله. إجا إجا أصلي خدك كتير أنا شيخ بريوانج أصلي خدك بله. باشقى حوالي ها بله. لفظ الشيخ يجي أصلي خدك كتير ها يئس سبع. مو يئس بله. بله. إيش تشلين برجور حتى مني هنكا قلت بينجي برجور حتى مني بله. جوان وردين الشيخ شيخ. بله. إيكو دورا تشلين بدك كان بله. إيه برجع بلد الشام عرب ورثة بله. شو واصلنا؟ بله. ها لأنك شيخ يا اختيار بله. هو الشيخ يا بدي الشيخ يجي معنا مضيئة والله بلاد نفس ما مجرد من معنا مضيئة ولا شيء حليبة. بلي بمعنى الشيخ يبي بله. عالم بيجي جيران بيجي فقدنا مضبوط حجبه ركيبه بله. اساس لو خديه حلي حلي دزيه دزيه كتابة او هي حل مغرب. بس. ناخر مش غيري مغري اللي بيبي كيشان يسري تمام حل المعاقد عين حل المعاقد نظمخها معاقب عين حل. معقد معقد الشرح. أريكالي في شرح القواعد. ذلك السعدة تحتسب السعدة أبناء بخوها حتى يبغى يصير قواعد. أصيد البراز. شيء ناكل أكتب تنلبا تلتزام تنلبا تفهم كيف؟ بلى. حل المعاقد شرح في شرح القواعد. القواعد. أي أبناء بخوها وتبي بك يشارك شيء السعدة تتزا. تحتسب كسبين أحسن. شيبو بلى. هو الشيخ لا شيخ زي كثير العلم رايشته. بلى. وإيه عالم رايشته. بلى. أنا جم أتيم مدن ملا سيدة سيكون سيدة ملا سيدة عربنا الشيخ. بلى. مثلا جاري شنو دو الشيخ صاحب. بلس. هذه قرآن. بلى. إذا دبك يا شيء يجي مساعدة ودبك مساعدة دبك مراد الشيخ إيه كثير العلم. علم. بلى. الشيخ الطريقة يا رشيد. بلس. بلى. الشيخ كامل الكلمة. تمام. بلى. صوص هو بلى. الشيخ شيخ الشندي برجول ياش بينجي برجول ياش بينجي يكي برجول حتى باشي عمري هذا حشتي من الشيخ جارنا جي تجي تقول تعظيم رأيك يا شيخ نور هذا جي شيخ عشيرة جي هنا. بلى. شيخ عشيرة ومزنن هذه هي برتشتا قلمنا هو كله كلمة. بلى. فقيه بل قابل با سيدا مبتل خلاص برادن gitti. Ne çizdi? Dikkat alın kaçmaz. بلس. Ere abisi. بلى. Şeyh Ef. Bu ta'zim ya ve rekal. بلى. Ya dirok şeyh ilmi de o genç rejim ziyade şeyh. بلس. El imam. Şeyh imam. ولو صغيرة جي دربات. بلس. Bu بلى. seneyle tamam dedi. Bu seneyle tamam bu sarı. بلى. Bu küçük. Ere abisi. بلى. بلس. بلى. جاء الإمام إمام شو مشهور الجنة القاتل مقتدى بلس. بلى. هذا تشتكي نوية تجي بيجي لأن جمع إمام أئمة بلى. الجمعة ويكو أئمة بشاص. بلى. بلس. تمام أئمة وجمع إمام بشاص. بلس. جمع إمام إمامة. بلس. إمام بخون جمع إمامة. بلس. وفلك. بلس. فلك وفلك. لا فلك. فلك. بلس. هذا الفلك. فلك حكمية ولا لا؟ بلس. تمام بسي. بلى. بلى. بلس. لأنك إمام جاء عبارة وفلك. بلس. أجت مفردة قصد بكي جو أو دماوي دما قفل. بلس. بلى. أجت جمعي قصد بكي دماوي وكا أست. بلس. وكا استن. أسد. بلى. أسد جمع أسد. بلس. بلى. وفهم كيف؟ بلس. أري عينا بلفظك واحد هم جبوا مفردته هم جبوا جمع. بلس. دليلاته هذيك وجعلنا للمتقين إمام. إماما. وجعلنا ما دوسم بلس. يقول دعاء كلنا وجعلنا للمتقين إماما. ها أئمة. بلس. أئمة. أئمة لما أو جمع الشاص. بلس. İmamen tê bi mana gelek imam. Bele spa. Bele. Ha. Me fehm kir? Bele. Ha. Demekî hûn ê bêjin meşhûr ev e cem'a îmamê eîmmet e lakin ev ya şaz e ulemayê luxet wergotine. Bele. Esas cem'a îmamê îmam e. Bi lefzek wahid diselihe ji müfredê û cem'ê. Bele. Nezîrê wî dê jî wek fülk. Bele. Wek fülk. Bele. Hem cem'e hem müfred. Bele. Delîla te tê nezîrê wî bûye. Ji delîla te tê bi Xweda bi wecealna lilmuttaqîne imame. Bele. Umer çikî got tê gerê meriv dirê wê tijî bike ne were. Bele. Ya ne fülk tenê ha. Cünüb jî were. Wele hem müfred hem cema. Bele. Bele. Tey elbê ene cünüb. Bele fethi. Bele. Ve ez cünubet. Ene cünüb. Ve nahnu cünüb. Şey bu. Bele. طفلين وجنب. ها هي بيجي قلت جواب آية تجد. بيجي وجعلنا للمتقين إماما قبيلة عدل له رجل عدل عدل بسطل يعني. Bele. بله. قبيلة وتي تتصلح مفرد وتسليم جمع Bele. Olmaz. Çünkü tesniyavi imamaniye. Tesniyavi İmam. İmam. imamaniye. Ne var rahmet babi? Bele. Bele. ليس إمام. إمام جمع. Bele. جمعة İmam. İmam. إمام. إمام جمعة İmam. İmam. إمام. Ya baş noktası baş Bele. Yok. Vallahi tek var. إذا جمع قلة جمع مكسرة جمع مصحح. هذا بس سؤالي. Mükesser. جمع مكسر. Çünkü imam ev hareketine tabi ku cem'a. E cem'ayne Bele. tabi ku e şunu Müfred mi? müfred Müfred. vakfı. Bele. يخرج الجمع مكسر. Bele. حكمه حكمه Bele. حكمه جمع مكسر. Bele. أوه يا أبو. دعاء وجه قبول لهم يا وجه دعاء نوك شلون Evin hediye diye bina fire vır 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 vır. Bele. Şey, var. Ne var Abdülkadir? Bele. أوجه أبو عبد الله كنياوي Bele. تمام Bele. واسما أتى وكنية ولقبا وأخيرا Za. سواه. سواه سحب Sahiba. Bele. ونجعل آخرا إذا اسما صحبا Bele spa. تمام أرجع الله ونجعل آخرا إذا اسما صحبا ليه وردا سيوتي اعتراض فيه كنية تدي واسمها التوقيع وأخيرا لا لقبت اسمه كنية تأخير. Bele. عارف يجي اسمه إنه لازمه اسمه. ليه؟ Bele. مش كنية ده راسي إنه لازمه شكنية. تمام Bele. أصلا أتى وكنية ولقب وأخيرا ذا لقب إيه سواه صح. سواه سواه صح. سواوي كنية واسم تذكر Bele spa. إيه اسم ثاني سواوي كنية تيجي مقدم كيف تفهم كيف؟ Bele. لو ما وين بيتين دقشت كن ونجعل آخرا إذا اسما سحبها Bele. Bele. كن اسمي رابط ويش برا. Qala kunê me. Bele. Ez ya me kurdî ew xwana xwe berî min berî ez ya dikim dibêjim. Muracaat dikim. Ez waz nêbûm muracaat. Derse. Ebu Abdillah Cemaluddin Cemala zineta din. Yani din pe muzeyyen. Bele. Peygamber amel dikin. Cemaluddin Bele. Muhammed bin Abdullah bin Malik. Bele. Metneda İbn Maliki, Bele. Bin Maliki, burada İbni Malik, Bin Malik, Bin Malik. Tamam. Bele. Bin خلانا نصدق أنا شرح متن هكذا Bele. Bele. شرح متن هكذا قال لي برادنا بدنا نقطات مهمة سيدي متنا قال محمد هو ابن مالك مالك. محمد كري مالك Bele. وري وري Bele. Bele. وري يعني Bele. وري شرحنا ليش Abdullah محمد Bele. بن عبد الله Bin Malik. بن مالك Bele. لكن مجازك بأختي هي Bele. جعالي معناه وقت تبي كري باف كري كالش Bele. زرارة يتمج آلي معناه تمام Bele. Bele. لكن إلا يك مجاز محمد بن مالكي هي بنو صفة محمد لا Bele. يقول متني Bele. ده يا مجاز توصيفه ده Bele. يا مجاز دي إضافة ده Bele. محمد بن عبد الله بن مالك هي بلى. عبد الله تكون بلى. بن مالك بن مالك Bele. يا جي مجاز دي إضافة ده Bele. متعاقب Bele. Bele. Sırat sabit. لاود مثلا قال محمد هو ابن هو ابن مالك Bele sıkla. او محمد كري مالك Bele sıkla. يا أو ابن مالك وصفه Bele. يقول مثلا Bele. يعني حكم صفة Bele sıkla. أري Bele. Bele. يعني جملة تبدي صفتي أما صفتنا حالجة حالجي وصفها Bele. حال كان محمد يكون ابن مالك أري Bele sıkla. Bele. كري Malik. مالك يا جملة معترضة بأورتيدا على كل حال قال محمد هو ابن مالك ابن مالك دي وصفه Bele sıkla. Bele. قرامة قرا شرحت ابن عبد الله بن مالك Bele. إذا فكر بال عبد الله بابا هي قرامة بن مالك demek ki ya mecaz بصفته ده Ya izafe. Ya İdafe. Bele. أنا لو شعبي Bele. عجل دقشت شباب أبو طالب خرجي آي ورد ليش جواب ورد أقول قوله محمد هو ابن مالك مشتمل على تجوز شامل سر مجازي Bele. Bele. أبو طالب الدجل يظهر حقيقته حقيقته وين مجاز الظاهر به في ميدان من تقديرات الشارع Bele. تقديرات شارع الظاهر بقدمك ابن مالك نكري محمد كري عبد الله Bele. ولا إجاد نظر بك فإن جعل جزء المتن جزء المتن هو الابن الأول ابن أول ابن شن ابن شنو؟ Bin Abdullah bin Malik. ها Abdullah bin Malik. Bin ها Abdullah. دي ابن الناس Bele. أجر ابن أول أبج آمتنية Bele. ابن أول Ahmet'ine. جاء فالتجوز في الإدارة Bele. Seda. وش مجاز Bin Abdullah. بن عبد الله تقول بن مالك Bele. ليت بنا أول تبكي آمتني Bele. Bele. وشاغي بنابج بن مالك تيت بن عبد الله تبي بن مالك Bele. Seda. مجاز. Kete idafe. İdafe. Bele şan. Mecaz Kete idafe. Bele. kete idafe. Erê karê. Bele. آها إجا وإن جعل الابن الثاني ابن ثاني جمتني به Bele. متني وزنه Bele. متني به ويشاغي فالتجوز في الاتصال Bele. فالتجوز Bele. الاتصال Bin Malik. Bele. ها Bin Abdullah. بنو مالك Bele. ابن تكريه صفة عبد الله Bele. جاءنا صفة عبد الله تكريه صفة محمد Bele. مجاز بنت صفة Bele. Bele. تفهم كيف؟ بله Bele. كيجا كيجا باش كيجا ابن ده يعني مجاز تكم إضافة باشا يا صفة ولعل أول أحسن Bele. كم مجاز دي إضافة دابه شتري كم مجاز دي وصفة Bele. بله Bele. تفهم شو ما تشتري تفهم يعني فهم كيف تشتري عندك تشتري Bele. شنو Azan ateş hele. Azan ateş ki. Azan gava bina bin Maliki bina Abdü azan ji lafz kelam te fame ku way mudaf çi hasbe gava ku bina ama İbn Maliki bi şiddeti ser hasfe Abdullah nakes. أبي بكلامي ويدا دائما مجاز Bele. أو حقيقتا وين مجازي ظاهر بيدبه تقريرات الشارع شارع. أمزاني ميشا لقوراوي كيجا كوريكي ولا يه Bele. آها أجل ابن أول أما كربة جمتني Bele. مجاز إضافي بله ابن ثانيا بكن جمتني Bele. مجاز توصيفي داي Bele. Bele. أريه Bele. إجان إيه أول بد بيتها أصحاب Bele. يعني المجاز داخل إضافة من عبد الله. تفهم تيجي صعب تشبعش Bele. طالب وجبة تفهم شنو؟ Bu teşviş bura ki kale xon ar bakın. Bu şerefi diyeceğim. Çünkü bu صفة عين موصوف Bele. إضافة ise مغايرة بله معنى زيادة بله. جزء يعني Bele. يعني مضاف تبي غير مضاف Bele. Bele. يعني قال بله لصفة عين موصوف ها demek ki mecaz teke ve ziyade işte bu ne aynı hemen çetirek teke ve dedi ek sıfat aynı olsun. Bele. Bele. Fark mı? بله Bele. Dedi idafe ziyade. Bele. Tamam mı? Bele. Yani ben çıkıyor edebilirim. İzafet gibi atıştaki. Ve sıfat aynı olsun. Bele. Mecaz teke ve idafe çetirek. Çünkü mana ziyade, çünkü gayri. بله متعقب Bele. كما ولعل الأول أظهر بس Bele. هذه الشيء Bele. هذه الشيء باش بقول كلامي إذا مجاز هي زاد بحقيقته وهي مجازي كي كوريكي Bele. ها تقديرات إشارة Bele. ها إجت منها أجل ابن أول أم ممكن جزئين مثلين مجاز إضافي Bele. أجل أم ابن ثاني ممكن جزئين مثلين Bele. Uçağı sıfat. ها صفة Bele. توصيف بله توصيف Bele. اجا ايه اول اضافه دا بدها شيء Bele. فاهمك Bele. شو فاهم كل ده شيء اف تبيجي صفه عين موصوفه ها بله. اضافه زائده Bele. اجا زائده بله. ايه مجاز تكمل زياده ده شيء Bele. سري شيء Bele. بني مالكين لاوي مالك لاوي Malik. مالك الطائي طيب طائي من طيب قبيله طيب هذه Bele. على كثبان طيب شعرك اكو هي طائع بن فارض هذه كهلال الشك لولا انه ان عيني عينه لم تتأي. إذا باشا تدري على كثبان طي. Bele ser. Girê qoma qebîla Tayya. Erê avê be. Bele ser. Ha Ettaî êk mensûbê bal qebîla Tayya. Tayya. Neseba wî Tayyî ye. Qebîla wî. Bele. Eşîra. El Endelusî, Endelu, bûne Endülüs. Feqal mele wate Endülüs. He? Bele. Endelüs. Tamam El Endelusî iqlimê wî. Dewleta wî. İspanya. İspanya. Bele ser. Heye İspanya zan coğrafya te çawa ye? Bele. Mesela. Ana ülke kili Avrupa yazılı. Ella o qala kurê bibin ber çavê bide. Bele. İspanya, İspanya, karşı Fas'ı, Türkiye ve Afrika, Avrupa karşı Fas. Bele ser. Cebeli Tarık nava Ev Kurtube wana Kurtube Kurtubi jwê Bele ser. Bele. Ji ana Kurtube Kurtuba, Kurtuba. Kurtuba. Hani Kurtuba. Bele. Ew jî berda El Endelusi. Endelusi ne? Endelusi. Dedi ku iklimê wan. Çê bû inşallah. Bele ser. Bele. Aha. El Ciyani, Ciyani. Bele ser. Erê kalê min. آه. سبحان الله عين قلت والأندلس بفتح الهمزة وسكون النون وفتح الدال وضم الياء أندلس Bele. شنو إن شاء الله Bele. Bele. آي آي أوجي شو أوجي شو بمكي نبا طائي عشيرة نسبه Bele. الأندلسي إقليمي İklim. الجياني باجاري. باجاري. Evet. الشافعي Nesep. Bele ser. Bele. من المذهب الشافعي Bele ser. ده أو دبي چه؟ دبي أحمد شلون مدى آسچق ساتچق التفاتي Bele. قال Ahmet. Bele. Bele ser. قال Ahmet. غائب يعني غائب Bele. Bele ser. قال أحمد وأحمد رب الله خير مالك هذه قال Bele. آه. يجي الطائي أو نسبة إلى شاصة Bele. Bele. طيئية. طيئي طيئي طيئ لوزنها سيء Bele. نطق الكر Bele ser. طيئ أصلي طيئ لوزنها سيء Bele. هذه قال لما الطائي من شواذ النسب Bele. جوان اسمه منسوبة الشخص Bele. تمام Bele ser. أو ما قالوا الطيئي Bele. تمام أوجي بلده الطائي الأندلسي اللي ولا أوجي إسبانيا مجو الجياني الذي باجاري Bele. أوجي بالقالي وبالقافلة يا شامش هي وشي الشافعي ومثلي إجا ولا جيان بيجي جيان الجياني وكمل الفتح جويا هذا Bele. Bele ser. الجيان Ceyyan abi. ها يجي بفتح الجيم والتشديد ي وجارتي في اسبانيا Bele. جياني Bele. تمام عندك بفتح الجيم هذه هو تشديد الياء الجياني شبو زردتش احمدو رب الله خير مالك احمدو تمام Bele ser. رب الله خير مالك Bele. احمدو احمدو تبي رب شو فعل فاعل Bele ser. ربي ربي يعني. في مفعوله. أحمد. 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 بله. يا مضاف إليه. الله عطف بيان. نبي بله. بله. نابي خدا يقول في كان مش بدل ده. في مبدل من الحكم السكوت. سكوت ده بله. هذه هكي بأدبي. بله. تمام إيه خدا ورسوله تمام بيجي عطف بيان. بله. بله. نبي بله. çünkü مبدل من الحكم السكوت. اسمه سباب يقول بفتح الجيم. الجيان. هو تشديد الياء. والتشديد الياء. الجياني. بلى. تمام. أحمد رب الله. رب الله. بلى. الله ما قلت شيء. عطف بيان. عطف عطف بيان. بيانه بله. شبيش ربي. ربي. بله. خير مالكين. حال كوني خداجي يبي ربي نجي خير مالك. بله. حال كوني ويجي خير مالك. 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 لا إيجاد مثلا خير مالكين قال. جو مثلا خير مالكين قال. دي خير ما نكيره. بله. بله. خير نكيره. بله. إيجاد بيجي يقول خير نكيره ناصل حكم بصفة ربي. بله. ناصل حق صفته. رب معرفة عطيته فتبقى يا تكلم. إمادة مثلا يا حالة لازمة أريك بله. حالة لازمة يا جراميرا بله. هاتية تعليق كرن جي عاملين وتعامل جي قد كده بله. بله. عامل تجي قد كده بقصد ثبوت الدواء بله. بقصد ثبوت الدواء. دي حال بخوزوي حالي بله. ويدرو بلا هود ويدرو بلا بله. بله. ده رب بلا جد حالك قنجي باركاله ده من حالي ده. بله. حالة آه. دوامي. دیگه بله. از من خیره جبو کنه کینه تلکار کی صفت ربی. بله. آه. دبیجه حالتی لازمه. بله. لكن هاتیه قد کرد جه عامل حاله. بله. بله. هنا عامل حاله وأحمدية. بله. عامل حاله ذو حاله يكفي. هاتیه تعليق كرد إلغاء تعليق تبي. بله. بله. هاتیه تعليق كرد جه جبو قصد ثبوت دوام. بله. قصد ثبوت دوام. دوامي يعني دائما أسحب. بله. دائما أسحب. از همه خیر مالکیه. خير. خیر هو عمل کریه. دو حال. حالك يا هاتية قد كرد أريلي تكالي وشوي يمشي خيروشي. بله. تكالي بي خيرش يعني خير مالك. بله. مشخ ما حالة. بله. يمكن مفعول كلام مقدر منسوب خيري. بله. ومرفوع بخيري متابعة راسته يعني. بله. تمام عامل. بله. أجو قصد دوام عاملي ليس حمدك دائمي تكت حمد بعضك مقيد الزمان. وقت خير مالك. بله. هذا زمان. ياجي دبا بدلش بيشوا. وياجي بله. خير مالكين بدلش بيش ربيع. بله. بله. لتخصيص أو شيء يعني نكيرة نابة بدل. بله. بدل جيرانة أنجح تخصيص أو شيء. من ناصيتي ناصيتي ناصية كاذبة. كاذبة. بله. شيء ياجي بدل جيرانة جيبو بله. بله. ياجي بله. بدلش بيش ربيع تخصيص أو هاتية كرن مالکی. بإضافة. بله. بله. ودبك خبر بتاع محذوفة جي. بله. خير مالك. بله. ودبك مفعول باش فعلك محذوف هذا. يعني بله. يعني خير مالك. شيبو؟ بله. وأنا إضافة خير بال مالك ما قبيلة إضافة صفتي والوصف. قبيلة إضافة صفتي والوصف. يعني تقدير خدا وتبقى مالكا خيرا من المالك. بله. مالكا خيرا من المالك. بله. وفهم كلمة بله. بله. يعني أم خير مالكين جبو خاطرك ونكيرة نابس صفة ربية. بلى. وشاقي أبدي يا حالك لازمة يجبون ربي. ها حالك لازمة وعامل أما عامل وجهة تعليق. التعليق هنا ديك جبو قصد ثبوت دوام عامل. بله. بو قال. بلى. بله. آها ما ورا بو ياجي بدلش بيش. Rabbiye. Rabbi ve. Erê kare. Bele. Bedel. Tedî nekirê muxasses dibe bedel ji pêş merifeyê re. Bele. Were ye. Ya jî o dibe ku xeberê mübtedayê mehzûf be û dibe ku mef'ûl be ji bo fi'la ka. Bele. Mehzûf ra jî. O ev jî ji qebîla îdafa sifetê Ba mevsuf Bele. Maliken. هو خير مالك هذا هو خبر جبوم Lê mübteda be ew gavê ku ew be jî e'nî xeyre malik. مهم Ah yani maliken xeyre Xeyre minel maliki. خيرا من المالك. İnşallah çê bû. Bele. Sos. Bele. معنى أحمد چیه؟ أي أصفه بالجميل. Bele. أصف. Bele. عليه Bele. أصل أوصف. أوصف. أصف. تمام بابي؟ Bele. Bele. يوك أعيد نعيد يعيد يعيد. Bele. Bele. Sıfatına belki هو فعل Bele. شخص. بلى. أصفه از بزني Bele. معنى أحمد لي حد بزداي Bele. از بزني خدا يا رب Bele. بالجميل بتشتي قنج Bele. بتشتي Qenc. جميل بتشتي قنج. جميل هو طبيعي Bele. Bele. بتشتي قنج ليش هو بزن ما بتشتي Qenc dedi. Bele. بزن معلومة تشينا بلى. Bele. شيبو Bele. آه لأن بو أثنيه ها نورة وأصفه Bele. جو أصف. أصفه ها إذا جو أصفه بو تفسيره بعد الإبهام بلى. تفسيره بعد الإبهام. بعد الإبهام يعني أول إبهام Bele. لأحمد جو أصفه Bele. معنى أصفه جي أثني سنعي Bele. Bele. أس سنعي Seneyir. أو جبردان Bele. لإذا نقطة كبير كلمة كوكو أحمد رب الله خير مالكته حال بصفتنا كدا بري إشارة كر خد تعالى مستحق حمدي هم مقابل ذات خدا الحمد لله. هم مقابل فعل صفات خدا هم مقابل فعل Bele. هم مقابل ذات خدا Bele. الله هم مقابل صفات خدا خير مالك Xeyr. رب Bele. ها صفتي للرب رب Bele. تبي كروخ Bele. اللي هو مقابل صفات خدا Bele. وهم مقابل فعل خدا Ku xeyr. خير Xeyr. بالك يعني تبي اخر كاري يربج بدش Bele. خير مالك يوم سر خلقنا الرزق دشي Bele. او جبل دا كاري Bele. هذه خيره بدا افعال التفضيل اصير اخيرا Bele. اخي اخير خير. هذا حلقه يسمى قبل خاصه اخير خير. هذا جحش رجع استوى. بخير Bele. خير وشر او هذا جوا جانا هذا صفه مسبات بلى. جانا افعال التفضيل بلى. صفة مشابهة. مشابهة olabilir kubi. Yani ve hemze hayr şerri fırıp diye istimal kılış bu kesrete istimal. Bele. Kesrete İstimal. istimali ve hafiye hakkı. Oldu mu abi? Bele. بلى. ده إجا أصفه بالجميل تعظيما له. إجا المطالب تعظيما له في تعظيمية. تروت Bele. زمان الجدال تعظيما له يقول تعظيما مش خدا Bele. جاء ابو طالب أي تعظيمي له شو ما ورد شو ما ورد التفسير؟ بيجي أزام جد تنوين عبادة بس مضاف إليه وارد. تعظيما. ورد ولا قيرامي يزار من باش ورد يا تعظيما له ابو طالب اي تعظيمي له Bele. شو ما ورد التفسير؟ هنا فكرة يعني مطالعة وسائل أبو طالب شو ما ورد چونکی تعظیما له مفعول له جبونا چرا أصفه صفة. أري بلى. Bele. إيه كل تعظيمي له إشارة كفاعل فعلي عاملي. بله. و فاعل مفعول له يك. يك. لو ما منسوب هاتيه. بله. بله. فهمت كيف؟ بله. كل إشارة كل بله. بله. أصل فهو متكلم. تعظيما مفعول له يجرى. بله. إيك بيجي كفاعل هيك. هيك فعل بيك بل لازم تجرب. بله. بله. يعني جرب لعبي جرب حرف الجر. بله. لو ما أفترض تعظيمي له. بله. إشارة جيم. فاعل هي يك. يا شرط نسبة تبتدأ. بله. بس ألف ألف فعل يك في وقت يك يك فعل شو بله. شرط نسبة برج. بله. لو ما بطلقوا تعظيمي له. بله. بله. تعظيما له جو أجلي بس حمدي وصفي كل جو أجلي تعظيما مش خدا وهم وأداء لبعض ما يجب علينا في المثقال علينا ويتم آه. علينا له له علينا له. له جيبوا إن شاء الله أو جيبوا أجل أداء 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 كنا في جي آنينا يعني. بله. بله. أداء لبعض جيبوا هنك جيبوا هنك بله. أليه بله. آه جهنك اللي أو تشيك ما يجب علينا شرعا بله. أو تشيك واجب السلمة شرعا شرعا بله. بله. شرعا له مش قديرة ليش قديرة واجب السلمة بله. وشية ما ده قال نعمة السرتكرية له بله. حمدي كشكريك وشكر المنعم واجب بله. بله. وشكر واجب. المنعم واجب بله. قاعدة أصولية بله. بله. أصول فقهية وفهم كلمة بله. بله. وأداء وجو أجل بما أداء بجياننا لبعض ما أليه بله. جبو الشكر بعض تجوين ماي أليه بله. ويجب علينا واجب جمرة حق يعني بله. له شقنا إن شاء الله تشيبو بله. أو أداء أو شيء أدائية ها بله. يعني بدي تعظيمي تعظيمي. أدائي بله. هذا مش بعد وان شكري وما عبارة الشكراية بله. لبعض ما لبعض وان شكري وان شكري واجب تي له دبي راجب الخير تعالى بله. بله. جيبوا بله. شرعا شرعا واجب ليه؟ للشكر من عمي واجب واجب. بله. شما دانا قال يكاد كله يعني لو أداء لي لبعض ما يجب علينا له يعني شما شكر شكر المنعم واجب واجب. بله. لأن شكر المنعم واجب مرة بلا سخن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. شكل كان تمام حقي تجيبين حقي خدا لو بابو بعض بله. ولا تبي ما قول بعضي تبي شو حقي خدا تعالى بر بله. هذا لسان إنسان لسان إنسان. إنسان مثلا قدرته لسان حقيقه توفيقش حمد راجل اللي يحمد بله. دائما موفق قبل حمد هيك حمد خدا جدا بله. أو إقدار لسان نه أو جد خوازه لسان إقدار لسان ويجي تخوازه حمده إقدار لسان ويجي هل تخوازه حمده آه سر ويجي تخوازه حمده هل ما جرى بله. إيه ما بو بعد بعض ما يجي شو بله. وصلى الله عليه وسلم والجواب إجابة نفس السكن بله. كده جواب ولا كده بيجي سريع.